السلام علیکم دوستو، حضرت سخی سرور دا میلہ لڳ ڳئے تے تساں آؤ دربار تے حاضری وی ݙیو تے میلہ انجوائے وی کرو، جیویں ہر سال لڳدا تے ہݨ وی لڳا پئے۔ انشاءاللہ میلہ شروع تھی ڳئے، تہاکوں پورا میلہ ݙکھیندوں اور انجوائے وی کرویندوں۔ تے بقایا ایݙو جھولے مولے نظام سارا سیٹ اپ وی ہے، اندروں مارکیٹ اچ گھن ڄلدے سے، دربار تے وی تہاکوں لوک ݙکھیندے سے، کتنا رش ہے، کیا صورتحال ہے۔ کافی دوست پچھدے پن میلے دے بارے، اڄ تہاکوں میلے دی مکمل ویڈیو ݙکھلیندے سے۔ آلو چݨے بڑے کرارے، ذائقے آلے، نیبو آلے وے۔ ہاں ماما، کینجھن کرارے؟ اوکے۔ نیبو آلے، نیبو آلے۔ اے حال استاد جی، کتھوں آئے ودو؟ ساہیوالوں۔ ساہیوالوں کرارے وچیندا ودیں؟ ہاں جی۔ ہر سال آندا ہوندیں؟ ہر سال۔ سخی دا میلہ کیویں لڳدے؟ بڑا دھوم دھام نال۔ اچھا، اچھا۔ کوئی ٹینشن تو نہیں تھیندی اتنا؟ کوئی نہیں، کوئی نہیں، کسے امر دی نہیں۔ ہاں، سئیں، کوئی ٹینشن نہیں تھیندی؟ کوئی ٹینشن نہیں۔ تیرا تو گھر رہے۔ ادا میلہ لڳ ڳئے سخی سرور دا، اے جھولے مولے تے اڳوں تہاکوں مارکیٹ ہی ݙکھلیندوں۔ کرارے، کرارے، دل کرارے، نیبو آلے۔ اے مارکا دربار دے تلوں ندی اچ کھڑا تھیا تے رش کش ہے، میلہ لڳدا پئے۔ اے نظام تہاݙے سامݨے وے، اے ندی ہے، اے مارکیٹ ہے۔ اے مارکیٹ ݙیکھسو، مارکیٹ توں گھمے نا، او ٹینشن کائنی۔ وے، موٹر سائیکل دا دھیان کریں، میرے ویڈیو بݨی آواں۔ اتھوں مارکیٹ دی۔ اے مارکیٹ ہے مارکا۔ مار لے ڳیا سر۔ میلے دیاں مکمل تیاریاں تھی چکین۔ پنجابی ویر آون تے دربار تے حاضری وی ݙیون، میلہ وی انجوائے کرن۔ ٹھیک ہو، خیر ہے؟